صباح النور يا بنات، صباح الزين، صباح الورد مفتح الخدين، صباح المطر والخير والخمير. اليوم صلي عني بين هير ممطر تبارك الله، بسم الله وما شاء الله. وينكم يا بنات؟ شنو احوالكم؟ ان شاء الله تكونوا ان شاء الله في خير ونعمه يا ربي. ان شاء الله نهارنا ان شاء الله نبداوه اليوم ان شاء الله باللطف والهداية، ان شاء الله نبداوه بالزين والعين ورضايه الوالدين. ربي ان شاء الله يبارك لكم ويفتحها في وجوهكم وفي وجهي وفي وجه وليداتي وأمة سيدنا محمد على بركة الله. اليوم بدينا، اليوم نهير هو ممطر. مش نعملوا في محسوب ومش نعملوا عجب بالمرقاز. هاتكم معايا طب بشوية بشوية مع بعض. هذايا مش طيب فيه العجه اليوم طاجين عربي، وهذايا توا مش نطيب فيه الحسو، هذا مش طيب فيها الحسو. هذه شوية بصل هنا. باهي هذايا توا نبداو بسم الله على الصلاة على رسول الله. توا نبداو. هذه حطيت فيها شوية بصل مش برشا، خاطر مش نحط لها ثوم. والعجه هذه زاد حطيت لها زاد شوية بصل باش نقليها ونريقلها. هذه توا يتشتش البصل شوية، ونبدا عاد نحط الطماطم ونحط الفاحات. هذايا المرقاز، هذايا المرقاز، هذا الثوم للحسو وللعجه. هذه كيكة الطماطم زاده باش نحطها في العجه. وهذايا فلفل اخضر احمر واخضر ها هو. وهذه الفرينة نتاع الحسو، هاتو نوريها لكم بعد كده. هذه الفرينة نتاع الحسو، هذه الفرينة نتاع الحسو. يعني توا مازالت لي كان كي تخلى هذه مش نصبها هكا هو فيه. نبداو بالصلاة على النبي، لا اله الا الله سيدنا محمد رسول الله. هذه الحسوها وبدا يتشتش. هذه خاطرها طين حتى تسخن باش تولي تغلي. اذا كان شدت السخانه هذيا تولي مصلي على النبي طيب. هذه نجمو نطيبوا فيها حتى الملاوي، نطيبوا فيها صلصه نتاع مقارونه اللي يجي طين مصلي على النبي تبارك الله. وهذه من الطين نتاع سجنين، الطين الطايب مش الطين الاحمر اللي يتفتفت، لا لا لا، هذا ما شاء الله. تو كي نغسلها نوريها لكم تبارك الله. حتى من الرز بسم الله مصلي على النبي تقول تفار زينة، فهمت؟ وبالله مش نقول لكم الاخت اللي قالت لي على المغرفه، على هذه راهي مش حديد، راهي inox 100%، فهمتني؟ وانا ناخذ بخاطرك مش مشكلة، راهو ناخذ بخاطرك مادام عملت اقتراح. انت هذاك رايك سبحان الله. اولا لمن يوم نحن من جدودنا نحن نطيبوا فيه لمن يوم، ومن جدودنا نخلطوا بالمغرفه لمن يوم. بقينا توا هو اللي ال inox هذا انا راني ما نرضاش به ال inox، راه انا نرضى كان باللمنيوم. كتراو فيا نطيب ديما كان في اللمنيوم. وانا نشكرها على الملاحظة نتاعها، ملاحظة حلوة سبحان الله. ربي يفضلها مادام هي تبع فيا وتبع فيا ناخذ بخاطرها. علاش ليه؟ تو نشري مغرفه. والله يا نجي نقول لك كان عندي المهرز اللوح وكانت عندي المغرفه اللوح. جات مرت خويا فرنساويه هديتهم لها، عجبوها على الكوجينه نعمل فيهم، عملت فيهم السلطة المشوي والكل، عجبوها الحق عطيتهم لها cadeau. قلت لها ما قالت لها، قالت لي ما انت علاش تخلي كوجينتك انت بلاش؟ قلت لها ما يغلاش عليك ما يسالش. عطيتهم فيهم السلطة المشوي والكل، عجبوها الحق عطيتهم لها cadeau. قلت لها ما قالت لها، قالت لي ما انت علاش تخلي كوجينتك انت بلاش؟ قلت لها ما يغلاش عليك ما يسالش. عطيتهم لها. ان شاء الله انا بقدره ربي ان شاء الله نهبط لتونس ونشري مغرفه لوح ناخذ بخاطرك. علاش ليه؟ هو اقتراح حلو مش اقتراح خايب، فهمتني؟ اللي ريتو انت مادامك تتبع فيا، انت مادامك تتبع فيا وكيفاش نقولوا فيها ومحتوى اللي نعمل فيه انت عاجبك، ناخذ برايك ان شاء الله بقدره ربي. هاي على كل حال نشكرك وبارك الله فيك. انا ما نعرفش اسمك، متابعه والله ما نعرف اسمك، شكرا وبارك الله فيك. وعلى فكرة فما شكون اللي قال لي عنده شكون مريض وعنده شكون ما عندوش صغيرات، ان شاء الله بجهلي تنقط وتصب على قبر سيدنا محمد، ربي يعمر حزامها وربي يطعمها ولا يحرمها. والمريض ربي ان شاء الله يشفيه بجاه المطر اللي تنقط على قبر رسول الله. والغربة اللي في غربه ربي ان شاء الله يرجع غربته على خير. وكانوا يخدم هو زاد في الغربة ان شاء الله ربي ان شاء الله يصدف له ان شاء الله ولاد الحلال وبنات الحلال. واللي ما عرسش وما عرستش ربي يطيح بها ان شاء الله بخت الرضا بنيتي وامة سيدنا محمد الكل. والله ما ان شاء الله نكون ما ننسى شيء. بنتي البارح كي قرات الكومنتارات قالت لي يا امي راهو هكا وهكا وهكا، قلت لها ان شاء الله غدا بحول الله نعمل فيديو بقدره السميع العليم بحول الله. هي دعاء الخير. والله ليك ولغيرك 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 والروحي زاده والوليدات، حتى انا زاده محتاجه دعم خير راه، حتى من عندكم انتوما راه، فهمتني؟ القلوب ترق على بعضها. ان شاء الله ربي ان شاء الله يقبلوا منا ان شاء الله باللطف والهداء. ايا لله توا على بركة الله. توا الطماطم، نحطوا شوية طماطم للحسو. باش نعملوا حر شوية خاطر الدنيا باردة. شوية هريسه. شوية ثوم. شوية تبلو كروي. هذا الحسوره. شوية ماء، الماء مش برشا. نعملو كيما قبل، لا كعابر لا حتى شيء. شوية تابل وكرويه وثوم وهريسه عربي، فلفل احمر وطماطم. هيا خليه هكا، تو هذا خليه يتخلط. نجيو لهنا، خلي الساعة البصل يتريقل. قليت شوية البصيله. توا مش نحطوا الفلفل الاحمر. قولي شبيك هنا حطيت الفلفل الاحمر بعد، وهنا حطيت الطماطم، وهنا بتحط الفلفل الاحمر قبل. هنا خاطرها عجة خفيفة هيك، يلزمني الفلفل الاحمر نقليه باش يحمر شوية. كي نجي مش نحط اللحم ولا مش نحط حاجة، نحط الفلفل الاحمر قبل. تعملوا كروية ذاك، هذوما كعبتين ملح مش برشا، على المرقاز يظل مالح. فلفل الاكحل بعد، طماطم زاده ما نحطش برشا، ما نحطش برشا. والله شريته عندي قداش هذاي، عندي يقول لك يجي شهرين، كل يوم نقول انا مش نطيب فيه، كل يوم نقول انا مش نطيب فيه. هاي حتى نقول لكم ينجح ولا ما ينجحش في التطيب. شوية لا. توا الحسوم مش نمرقو، توا الحسوم مرقتو ما عادش يتطلب حتى شيء، خاطر لو طايب لا باللحم ولا حتى شيء، فلفل وطماطم شكشكت مرقت هكا هو، شكشكت شوية ومرقت. توا نخليه هكا، وقت اللي توا يغلي شوية نصب الفرينة، يعني هي معمولة ومريقله. باهي توا نجيو لهذا، نجيو لهذا توا نحضروا توا نحنا الفلفل نتاعنا. أنا راجعين بحول الله. مرقت أنا الحسوم، به. وهذه حطيت لها كما كريتوني، حطيت ما لازم الكل. توا انا باش نحط المرقاز. هاكا كي تمام باش اللحم يطيب، خاطر هو سبحان الله لحم مفروم هو. توا نخليه يطيب وبعد كده نحط الفلفل. انا راجعين بحول الله. رجعنا الفطير نتاعنا. توا هذيك غليت باش نخليها تزيد تغلي شوية. وهذيا حطيت المرقاز، صلي على النبي، شك الزيت تبارك الله ما شبهو. توا باش نحط الفلفل. توا نصب لها كي ماء هكا على خاطر الفلفل يبس شوي. شوف ما نحط الفرينة الا ما تطيب للعجه، على خاطر هذايا في ساعتين. خليها تغلي بركة كيك على روحها المرق، خاطر علاش هذايا في ساعتين الحسو باش نحطه من توا يولي يبس لي وانا مش نفطر منه. donc نخليه توا ذاك شوية مادام طابت لي العجه. وقت اللي نفقر العظم انا وقتها نحط الفرينة تاع الحسو. هيا وينكم يا بنات؟ توا اغزر لي هذيا العجه، ها ريتو العجه زدتها شوية ماء دوبلاش بالززوه هذه، زدت شوية شوية مش برشا خاطر مش نحط توا العظم. خلي تشد بعضها وبعد كده نحلهم شوية هكا، ننقبهم هكا شوية. تو واش باش نعمل؟ ما تنساش حكة النعناع شوية هذيا، راه ما تقولوش عجة تجيب النعناع، اي تجيب النعناع قدام المرقاز معمول فيه النعناع. درت الفلفل الاكحل، درت الفلفل الاكحل مش ندرها بيدي باش نعرف البلايص وين نمشي. توا نجيو للحسو. بسم الله. هذه هي الفريق. هذه يعني صفيتها بالصفايه ذلك الحريره، ها. وقد ما نصب وانا نحرك ما نوقفش حتى حريك. هاي تفرجوا. ما نوقفش على التحريك. ما نوقفش على التحريك. ما نوقفش على التحريك. نقص فيه شوية. حتى هذا يلزم النعناع راه. توا نجيو للبيض هذا. خذوها هك كعبة العظام. شنو ما شاء الله، شنو هي ريحة، بسم الله وما شاء الله. وحدها تحكي، وحدها تحكي. باش نحركو. أو مش نحطوا لها شوية النعناع. بسم الله. ان شاء الله نزيدو شوية ملح باش تبدا فيك القروص تاع الخميره. هو مش نطفي على العج امور علاش قاعد تغلي يغسل. ريت هذايا قلت لكم ماشي يشد النار تبارك الله. بسم الله وما شاء الله. انا راجعين نحطه في الصحن نوريكم وشوفوا المنظر وشوفوا البنه وجربوا ما تندموش والله العظيم. جربوا العجه والحسو ما تندموش. نهير اليوم بارد شنو فيه ما شاء الله. تفرج كانوا حلقوم، ها اغسل بارك الله كانوا حلقوم بسم الله وما شاء الله. تكعبيرها لا. هيا انا راجعين. هذه هي العجه نتاعنا، هاي عجتنا اليوم. هاو فايم الحسو، هاو فايم الحسو. ها شنو قولكم؟ ها تفرج تفرج صحاين الحسو، صحاين العجة. وهذاك صحاين الحسو وعصيرة قارص. ناكلو بالشفاء، تاكلوا نتوما بالشفاء معانا. على خير. يا نهاركم زين يا بنات. بسم الله والصلاة والسلام على رسول الله. اليوم مش نعملوا خبز تاع سيدي رمضان، تحضير سيدي رمضان. باش نعملوا خبز سميد وفرينه. هذوما 1.5 كيلو، هذوما 1.5 كيلو فرينه وسميد. يعني حطيت deux tiers سميد و un tiers فرينه. لا اله الا الله محمد رسول الله. نعملوا حفيره هكا صغيرة، نصبوا اللي هو شوية سكر، نحطوا او مش نعمل لكم بيدي، ها استنى، لا نعمل لكم 3 قراطس خميره على 1.5 كيلو. في الشتاء 3 قراطس خميره. وتوا نحط الملح باش ما ننساش. هاتوا نوريكم، ها حتى الملح هاتوا نوريك، ها اهوك صحيت يا منجيه. الماء يبدا دافي شوي. هذا توا نغطيه حتى لين تتفاعل شوية الخميره، حتى تتفاعل شوية الخميره. ونرجع لكم بعد. توا خلطت هاك الخميره هذيك وما زدت كان الماء اللي هو بالكركم. توا مش بالكركم، سامحوني ما عنديش كركم، عملت زعفران، عملت الزعفران. او مش نعركها. نصبوا شوية حبة حلاوة وسينوج وبسباس. هذايا توفيح نتاع الخبز. هنا نصب شوية زيت. بسم الله. شوفوا اللهم صلي على النبي تبارك الله. ريت كذا الخميره باهيه حتى في الشتاء، بسم الله وما شاء الله. بسم الله يا رب. لا اله الا الله سيدنا محمد رسول الله. وينكم يا بنات؟ هذا الخبز توا احضر، حطيته في الطبقة هاهوك. هذا مناسبة سيدي رمضان. هاي تفرجوا يا بنات، شوفوا شنو قولكم فك الخبيزات، شنو قولكم فك الخبيزات، شنو قولكم فك الخبيزات. بسم الله وما شاء الله، بسم الله وما شاء الله. هذا اليوم فطوري معاكم، طيبت مقارونة جارية. ما شاركتكمش أنا الله غالب، ما شاركتش معاكم شوية خاطر رجيلاتي شوية تعبة، والله نمشي بالسيف، هاي تصدق بالله. فمتى ها هذاك الخبز بسم الله وما شاء الله طري، عملته مبسس، راه عملته مبسس، فهمتني؟ مش هو يعني شوية زيت، عملته مبسس بالكدا، طري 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 قد ما يقعد كيما هو، كيما هو يقعد ما شاء الله، حتى 3-4 أيام يقعد مصلي على النبي. محبة في المعجنات الله غالب، فهمتني؟ هذيك ما قلت لكم اليوم فطايرنا مقرونة جارية، فهمت؟ ان شاء الله فيه شفاء لينا وليكم ولأمة سيدنا محمد، خير وعافيه. باي باي. ما تنساوش حطوا like ويكثر خيركم ويعطيكم الصحة، جزاكم الله كل خير.